የሚባለው የተፈለገበት ትክክለኛ ተውባ የሚባለው አለ እሱ ምንድነው الندم على ما سلف منه ያለፈውን ወንጀል የሰራውን ወንጀል ከዚህ በፊት የሰራውን ነገር ሁሉ ለምን ሰራው ብሎ መቆጨት አለበት الندم መቆጨት አለበት ማለት ነው والإخلاء عنه في الحال በአሁኑ ሰዓት ደግሞ ከዛ ወንጀል ላይ ራሱ መነሳት አለበት ያ ወንጀል መተው አለበት ማለት وكذلك والعزم على أن لا يعوده في المستقبل وكذلك قرط መነሳት አለበት ወደፊት ወደዚህኛው ወንጀል መመለስ እንዳለበት መመለስ የለብኝም ብሎ መናገር አለበት ትክክለኛ ተውባ ሲባል ሶስት ነገሮችን ያሟላ መሆን አለበት አንደኛ ያለፈው ወንጀል ለምን ሰራው ብሎ መቆጨት አለበት ራሱን ማውቀስ አለበት ሁለተኛ ነገር ደግሞ ያን ወንጀል አሁን ማቆም አለበት ካሁኑ ሰዓት ሶስተኛ ነገር ደግሞ መቆረጥ አለበት ወደፊት ወደዛኛው ወንጀል እንደማይመለስ ማለት ነው ተውባ የሚባለው ትርጉሙ በትክክል የሚታወቀው በትክክል የሚገለጸው التوبة الرجوع إلى الله ورجيتا ود الله سبحانه وتعالى مملس مالتنا بالتزام فعل ما يحب بمسرات جيتا الله سبحانه وتعالى يميودون نجار وترك ما يكره الله سبحانه وتعالى يميتلو النجار بمتو فهي رجوع توبة من بال الصانات مملسنا الله كميتلو نجار إلى محبوب الله ولم يودون نجار إذن الله يميتلو النجار تتشانشيم ولكيتا الله سبحانه وتعالى يميودون نجار متملس كهونا አንቺ ምትመለሺ ከሆነ ይሄ ተውባ ይባላል اما من ناحيه الشرع بشريعه توبه ምንድነው ቁርአንና ሐዲስ ላይ ስለ ተውባ ሲነሳ ዑለማዎች ስለ ተውባ ሲያወሩ ምንድነው የፈለጉበት ሲባል ይሄን በተመለከተ ብዙ ዑለማዎች የተለያየ ታሪፍን ሰጥቷል كنذا تعريف يتوسر ابن قيم رحمه الله تعالى تعريف الملكات قال ابن قيم رحمه الله تعالى في كتابه مدارج السالكين أن مجلد 104 علي حقيقة التوبة هي الندم على ما سلف منه في الماضي والإقلاع عنه في الحال والعزم على أن لا يعودوه في المستقبل توبة من بالو የተፈለገበት ትክክለኛ ተውባ የሚባለው አለ እሱ ምንድነው الندم على ما سلف منه ያለፈውን ወንጀል የሰራውን ወንጀል ከዚህ በፊት የሰራውን ነገር ሁሉ ለምን ሰራው ብሎ መቆጨት አለበት الندم መቆጨት አለበት ማለት ነው والإخلاء عنه في الحال በአሁኑ ሰዓት ደግሞ ከዛ ወንጀል ላይ ራሱ መነሳት አለበት ያ ወንጀል መተው አለበት ማለት ነው وكذلك والعزم على أن لا يعوده في المستقبل وكذلك قرط መነሳት አለበት ወደፊት ወደዚህኛው ወንጀል መመለስ እንዳለበት መመለስ የለብኝም ብሎ መናገር አለበት ከዚያ አኳያ በዚህኛው ታሪፍ بتعريف ابن القيم رحمه الله تعالى ትክክለኛ ተውባ ሲባል ሶስት ነገሮችን ያሟላ መሆን አለበት አንደኛ ያለፈው ወንጀል ለምን ሰራው ብሎ መቆጨት አለበት ራሱን ማውቀስ አለበት ሁለተኛ ነገር ደግሞ ያን ወንጀል አሁን ማቆም አለበት ካሁኑ ሰዓት ሶስተኛ ነገር ደግሞ መቆረጥ አለበት ወደፊት ወደዛኛው ወንጀል እንደማይመለስ ማለት ነው وكذلك ابن القيم رحمه الله تعالى بلا بوتا لي في نفس الكتاب مدارك السالكين عندنا مجلد 313 صفحه لميرال فإن حقيقة التوبة الرجوع إلى الله بالالتزام فعل ما يحب وترك ما يكره فهي رجوع من مكروه إلى محبوب توبة من بالو ترقمو بتذكر المتاوقو بتذكر المتجلسو التوبة الرجوع إلى الله ولقيتا ودى الله سبحانه وتعالى مملس مالتنا بالتزام فعل ما يحب بمسرات قيتا الله سبحانه وتعالى يميودون نجار وترك ما يكره الله سبحانه وتعالى يميتلو النجر بمتو فهي رجوع توبة من بال الصانات مملسنا الله كميتلو نجر إلى محبوب الله ولم يودو نجر إذن الله يميتلو النجر تتشانشيم
ወለጌታ አላህ Subhanahu Wa Ta'ala የሚወደውን ነገር ምትመለስ ከሆነ አንቺ ምትመለሺ ከሆነ ይሄ ተውባ ይባላል ይሄ ተውባ ይባላል وكذلك الى بوتاي راس ابن القيم رحمه الله تعالى بذانيا كتاب مدارج السالكين لا من الان واكثر الناس لا يعرفون قدر التوبة ولا حقيقتها فضلا من القيام بها علما وعملا وحالا ولم يجعل الله تعالى محبته للتوابين إلا وهم خواص الخلق لديه ابن القيم رحمه الله تعالى من الآن سنة توبة يورا وأكثر الناس بزوان سواتشكو لا يعرفون قدر التوبة توبة يالا تنبوتا ياكم ولا حقيقتها يتوبا تركم دراسو من النتونا ياكم فضلا من القيام بها ينتوبا أوقو بزا أوقو سبتو بهنيتو بساتو بزانا قلي براسي كمامتات يانار اللم بل كالسوبة في تراسو توبا من اندهون حقيقون درجان راسا يقوم ماله ولم يجعل الله تعالى محبته للتوابين جيتاكو الله سبحانه وتعالى وديتونكو على درجة من الذات توبة لم يدرقوا سووش ورسول مما لن سووشكو الله هين توبة نهين درجة على درجة اللاتهم إلا وهم خواص الخلق لديه لمن سبان جيتاكو الله سبحانه وتعالى من يسووش تلك بوتا السوزن دسر الله كانوا مالتنا إذا هي مجمرة لم يتكسونه توبة مبالو ترجموا إهينو بقوانقوا درجانا بشريعة مالتنا